وعلیکم السلام۔ واجہ تو ڈاڈ وشے؟ شکر۔ اے طبیعت وشے؟ شکر، تو شریف۔ ماشاءاللہ، تو یہ آرتا سور پناری بچے؟ ہاں واجہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو پہ ہیری واجہ یہ بارڈر تئی وڑیں کماشی داتکا؟ اے واجہ ما اچ مجبوری اتکگاں۔ چی مجبوری واجہ؟ واجہ ٹوکن نامان کشتگی۔ اچھا، تئی نام کشگ بوتا؟ ہاں واجہ، نام کشگ بوتا۔ ہاں وا۔ منی چندے دگہ برات ہے۔ ہاں۔ ہاں۔ ہاں، ہاں۔ من دیرے پرانی نوارتا من چونڈا ایک کن ہو۔ بلے، بالکل اچھا۔ واجہ۔ تئی نام کشگا گڑا ای وڑیں کماش مردمی، تئی وڑیں بیدا بارڈر پر نام یہ واسطہ۔ ترا لوگا نندگ لوٹی، آ ڈی سی آر صاحبا را شرم نہ کت تئی نام کشی؟ اے شرم کت نہ کشتی۔ نوکیں گاڑی تو زرتا وام کتا، شام کتا، باریں چون کتا، تو گاڑی آورتا رجسٹرڈ کتا۔ باید انت کہ منی تئی وڑیں کماشاں لوگے بننداری انت، تو مئے مدد تو کمک کا بکن۔ باید انت بکت نی بلے کنگا نہ، مئے رزقا وت ورگا۔ بلے باید انت چو مکن، مئے بلوچی، مئے براتی، مئے کسی، مئے کوپگی، باید انت شمئے اگہ نام اے مسئلہ کشتگا، جی۔ پدا اے نام بنداں۔ انگہ تک بنداں، دیما اللہ عالم چی بی۔ دگہ نام شمئے جاگہ مان کتا نہ کتا؟ واجہ بہرحال نام مان کتا، 600 گاڑی پیداکا مکمل۔ ما اشکو کہ ہمے مرتگیں مردمانی چیزی نام مان انت تو واجہ ہست او مردماں ثابت کتگاں، ثبوت کتگ، علاقہی مردماں زانت کہ اے مردم مرتگی، جی ہاں۔ چچو سال نے، چچو ٹیم نے مرتا، جی ہاں۔ زندگی نائی نام کشتا، ما زندگیں تنگئی۔ جی ہاں۔ منی واجہ وڑیں کماشانی نام کشتا، نوجوانانی نام مان کتا، بلے آ مردگی نام، جی ہاں۔ آ زندگی نہ۔ ما و زندگیں، مارا دنیا گندگائیں کہ ما میڈیا دیما شیندا نشتگیں، جی ہاں۔ گپائیں۔ شما واجہ مرچی نام وتی کشگ مجبوری اتکا دا نشتگے۔ بہرحال ما مجبور ہیں کہ ما وتی لوگ یل داتا، وتی کار یل داتا، مارا چار پاسا اودا، اے مسکین لنگ گشت نہ کا۔ اے یا لنگ، ما یا کماشی ہوں۔ جی ہو۔ چرے نا میں کشگے، ما و حیران میں گناہ فساد چی ہونی واجہ۔ بالکل۔ ہاں، بایدیں چوشیں ظلم مکن میں سرا۔ مارا بایدیں سہولت بدا، میں وڑیں کماشانا۔ بالکل۔ میں نام بایدیں مکشی نا۔ میں قانونی گاڑیاں پدا میں گاڑیاں تو ایٹیک لگ گتا واجہ۔ جی ہاں۔ ایف سی آ ایٹیک کتگا، میں ہر یک گاڑیا دو ایٹیک۔ میں نام کشگا چوناں کار فائدہ ہی رسی، بلکہ فائدہ ہی رسی، دیگہ دو نام مکن 2 لکھ روپیہ زر کاری۔ کاری، جی۔ بلے میں سرا چوشیں ظلم مکناں باید میں وڑیں کماشانیا۔ جی ہاں۔ ما انچو اشکتا کہ درا ہمیں وتی آفیسر مفیسرانی نام مان کتگا، گاڑی جندش بھی نیست۔ بوت کن واجہ۔ جی ہاں۔ بوت کن اے وڑ۔ بہرحال اے انچیں نام کہ آ شپارستیاں اللہ بداں۔ جی ہاں۔ یا انچیں نام کہ آ زر داتا۔ جی ہاں۔ گڑا شمئے ادا مول مراد نندگے نوں مسئلہ چے؟ شما چے وڑ کنے؟ مول مراد ما نندگے واجہ مقصد و مانا ہمیش کہ ما ادا اتکیں، ما تکلیف یار دیستا۔ جی ہاں۔ کہ مارا دگہ روزگاری ونی۔ بالکل۔ دگہ دندائی نی۔ جی ہاں۔ ما دگہ کاری ہم کت نہ کنیں۔ نہ کنیں، و شمئے عمر مردم مئے عمر مردم نوں چی کن؟ جی ہاں۔ مئے ہمے گاڑی ٹوکن بوتا، ما اے سرا اتکا، ما گتا چکانی واسطہ آرتے، چاولے، شکرے کتا و بالکل۔ ہمیشانی دپارا بند کتا۔ جی ہاں۔ نوں ایشا ما پارکیں۔ جی ہاں۔ نوں مئے ما آخری درجہ اتکا ادا ما سریں کہ نوں جب تک مئے ناما مان نہ کن، ما اے گیٹ حالا نہ دے۔ راہ یلہ نہ دیئے۔ نہ، بالکل، مئے جندا کشی آر اجازت، ما مرتگیں وا۔ نہ، شما مئے نان کہ جتا ما مرتگیں۔ ہاں۔ ما نوں کجا کارا کن، ما نوں اے واجہ چی کت کنے؟ او آپ مسکی لنگی شی۔ ہاں، لنگی۔ ما وا ہم دلے بیماری ہوں۔ بالکل، ہاں۔ منی دل را واجہ دو جاگہ ما آپریشن کتا، وال مان کتا۔ ہاں۔ منی دست چی بی نوں؟ منی ناما کہ کشی ما مجبور۔ من گوشتم رسک کی جتا بدا، ہم گوشتے بلوچیا مثال داتے، گوشتے مردم جندا بکو رسک مجا۔ شر نا۔ یہ مثالی بلوچانی۔ میں رسک جتا واجہ۔ ما مجبور ہیں، یہ حالت تہ دات کئی گیٹ دفعہ نشتے، ما تو وش نبی دے نندگی پلکانی تہ۔ ہمیں وڑے اشی انو آلا بچا، دوم بلوے۔ ہاں۔ ہاں، پرشی چے؟ پادت نہ کن منوی، چہ پیریا۔ میں نام کشتا واجہ۔ واجہ۔ لٹا چست کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیر منت وارا۔ واجہ مہربانی واجہ۔ مہربانی، مہربانی۔ جی ہاں۔ ہاں، نماز۔ ارے دار۔